اذان کوں ڳݨتی آندی ہے، اذان سݨا۔ زور دا سݨا۔ 18۔ ہاں۔ 20۔ 20۔ ہاں۔ 40۔ 40۔ 50۔ 50۔ 9۔ 9۔ 8۔ 8۔ 28۔ 28۔ اچھا۔ 45۔ 45۔ 40۔ 40۔ 100 تک سݨاؤ میکوں، 100 تک نا۔ اے تھاؤ، تھاؤ، تھاؤ۔ باتوں پال کی تھی۔ السلام علیکم، کیا حال ہے فرینڈ؟ ٹھیک ہے، فٹ ہے، طبیعت صحت ٹھیک ہے؟ امید ہے سب خیر خیریت نال ہوسو۔ اڄ میݙے کول چھوٹے چھوہر آئے ٻیٹھن ٹیوشن خاطر۔ اڄ نہیں انہاں کولوں پچھدے ہیں کیڑھی کلاس which پڑھدے پئن، کتویں ہن، تے انہاں کولوں ڳݨتی وی سݨسوں تے کیا بݨݨ چاہندن۔ تے انہیں دے ٻالیں دے ویندے ہیں، انہیں کولوں سبق سݨسوں تے ولا تہاکوں وی سݨویندے ہیں۔ اچھا۔ ہݨ میکوں تساں سݨاؤ، D for? D for apple. D for apple? D for معنی ایپل۔ اچھا۔ تے B for? B for چونٹی۔ بی فار چونٹی؟ ہاں۔ اچھا۔ C for? C for تتلی۔ تتلی؟ اچھا۔ تے ولا پڑھ کے کیا پڑھسو تساں؟ بل توں ٻکریاں۔ توں لوم پڑھسیں؟ ہاں، میں ٻکریاں تے لیٹاں۔ توں ولا؟ میں ٻکریاں تے لیٹاں، پوچا میں لیٹاں، ڳنڈھا، دھاڳا گھندا تاں گاݙی تے لیٹاں۔ اچھا۔